سلام تخطاتلتنا channel كمي كنيخم كمي تخونو سناي كتكونو ناي وتر من يوتيو لو مون حنت فليز بلت أرستي نخلنا أبسدت نزلنا هذا ما بفلاي حدا عبت مرتن متحساسبن كتكوننا تغيلي أزبل كوي زغريبة زلهم بارلو من ريو ترانا يسب أي أبز زبن زي بفلاي دما أب معبول عالم نزنبر زولو سب ترانا يسب أي انتايو إيا تبل كتكون مجم ترانا يسب أي أب عدنا نتصوريو بزوالا زمات يبلون سبعي أبونا حدار أبونا السدرا نتاجزا دما زبل عن ستان تخدون كله كقربن كده ك كله كبركز جبؤ أكارنا يتسدرا مخانو نتصوريو عدقت وسخت غلي عبد العليو سرت غلي عتمت غلي هاجن ناي أبو حلافنت نتصوريو تسدرا تسكي مواخيت كم زلوا very clear زخوني حلافنت الله تعبر تسبون بخمو استقرت أصل زخوني now بخمسة عينات زعبين زتململ من إسي أم معبول عالم أبي أوروبا أنا بأمريكا نمتعيو أب أمريكا ويا بأوروبا سبعين سبيتن مع ريوم أبي أرتراونا يكونون ويا بأفريقيا يكونون مالتا يكونون أبزي تاسبيت تاقوال نسيتي سريحة تماهيرا بعلنا عزخون كتجبر تخيلها سلازي سبعي هدلياني نفلوي نقرات دليتاتا نخدانا نقالات كتكوزي سبعي هدلياني بزعق زي اوكي سو سبعي قوالن ودن كلتيوم ناتهم طلبات كمالو زخوليوم نايادة تراخا نتسو عبرت سبناخا نايادة تراخا نتسوري فزي كل تاب قزاز قبر عديات كبرو معايديو مملمال ناس درابي ديو مقبو مراب ديو قلمنا كله عديات كبرو سو الزرول سزي ويكازي زي حلافنتاتن سراحاتن زيان ابزي معبول عالم كما تخلو يقاير ويكا قال نجر مسخخال يدليو نعوزر فيديو دماينا كنرلو مالتي سلازي ترى ناي سبعي ابزي معبول عالم ابزي غزي زي انتاي كون زلوو إنا خنرزلنا كام مجمريا لايك ابوا تحت زلا لايك رموا يتفروا كم دما نزا فيديو نابكالو تحلفوا it could be very helpful خالد سب كتاكب يخيل يزبل let's dive into the first point so تقدمتي what is the role of a man in a relationship today هنا نبدل الناس لذي ترى ناي سبعي أبزنا يلومي حرارات انتايو so تقدمتي نتبه ترى ناي سبعي انتايا responsible and hard working so زين كلت زين كابت انت زنبرين كغطلين ون انتاين سنما حلافنت موسادن أبرتع كامسرحنا أبتي نابرا أبتي سدرة still حلافنت ويكا ترى ناي سبعي أبوين ألو مالتي so men حبشة men are often confused with their role so مبزحتو حبشة أب إيرتراوي أب كال توليد أب أفريقيا توليد زعبين أب زخمة تقوله تأجم يجات مي مخنياتو تقدم نسوس فلتو نتحدار نسو ترايز قلبا كل نجار نسوس جبر الله نسو أبركاتي نسو تخلا خالي كوين نسو معني رابز معبول على مسمى تمجمر يا شوك تايدا جاتمو منجستي زكنا غنو نقوله لذي تسباي حلافنتو منجستي كمستركبه نسون تاسبيتون معره كلتيوم منجستي كدقفو مسجمرو ناي ترى ناي سبعي شعوي النحاسة زمت وي تسبعي كونفيوزد ناخونه زمت مالتيو نتاسبيتي بت منالبات كونفيوز اي جبرانا ينبلنينا مغنياتو ابي يرتراون سبعي زبركت نيرو تخوين نجون زبركت كالا علو مالتيو حلافنتو كتوسط خليها نتسبعي جن كومبليتلي حدش نجر زي قدم نسو زبركت نسو زعل نسو زقبر زنبره ابزي كله كابيدو وصاي مسكونه قليل ناي امرو سمبرات يبلون زمالتيو نكحو نوح غزي زوزدلي ويكا نكحو ديكونس نكتستخاخلو so بخلتيو مالتيو a man has to take full responsibility to what happens to him and his family he should he should take care of the family and he should carry the family on his back and doesn't blame others لذي كل غزي ابو ويكا سبعي زبحال انتايو كون زلو يبلولو ملو حلافنت نايتا غزا ስለዚህ ነታ ስድራ በሙሉ አብዝባኑ ተሰኪሙ ዝኸይድ ኩሉ ዓይነት ብድሆታት ክሰግር ዝግብኦ ነቲ ስድራ ዘድሊ ነገር ኩሉ ዝከኣሎ ክገብር ዘሎ ከምኡ ድማ ንሱ ዝካሎ ይገብር ንኻልኦት ሕሜታ ንዝኻ ከም ዝኾይኑ እናበለ ቁሪምሪም ድማ
ክብል ዘይብሉ ወይ ከማሩ የብሉን ማለት ናይ ኮናን ግን አተክሩ አመረረ ከውን ዘይግባ every man should work hard that means no matter what happens he would work hard to ensure he fulfills his role in the relationship and protects the well-being of his woman and his family at large ስለዚህ ኩሉ ግዜ ሰባይ አበርትዑ ዝካሎ ክሰርሕ ክኸላሎ እዚ ድማ ድሌታት ናይ ተባዓልቲ ቤቱ ድሌታት ናይ ስድሩ ናይ ሓዳሩ ኩሉ ነከማልን ጽቡቕን ኣዝዩ ሕጉስ ህይወትን ክህልወት ስድራ ዝካሎ ክገብር ኣለዎ ማለት እዩ ስድሩ ጥራይ ካይኮን ስድራን ዓስሩን ገለመለሙን ኩሉ ግዜ ኣብ ዝባኑ ከም ዘለዉ እዩ ዝፈልጥ ስለዚ እንታይ ማለት እዩ እዚ ኣቦ ማለት ሙሉእ ሓላፍነት ዝወስድ ሙሉእ ሓላፍነት ወሲዱ ድማ ኣበርትዑ ዝሰርሕ ነቲ ስድራ ንከኣሊ that's a definition of a father ወይካ ናይ ሰብኣይ ማለት እዩ ቀዳመይቲ ነጥቢ ኢና ኣለና ካልአይቲ ነጥቢ he loves and isn't shy to show እዚኣ ብዙሕ ግዜ ትስገር ነጥቢ ስለ ዝኾነት እያ ምፅያ ዘለኹ እንታይ እሳ ድማ ሰብኣይ ማለት ብዙሕ ግዜ ትርር ክብል ኣሎ ገለመለ ዝብል ኣሎ ብዙሕ ዘረባታት እዩ ዘሎ ፍቅሩ እውን ክገልፅ የብሉን ዳርጋ ምስ ሰበይቱ ዘለዎ ርክብሲ ክገልፆ እውን የብሉን ፍቅሩ ክገልፀላ የብሉን በቃ ከም ሲሪየስ ክኸውን ኣሎ ዝብል ብሂላት እውን ኣሎ ወላ ኣብዚ ምዕራባዊ ካልቸር ማለት እዩ እቲ ሪሊ ሓላፍነት ወይ ከዓ ተራ ናይ ሰብኣይ ግን ኣብ ካልኡ ሓያል ፃዕራም ክኸውን ይኽእል እዩ ኣብ ፍቅሩ ኣብ ሓዳሩ ክኸውን ከሎ ግን ልስሉስን ፈቃርን ክኸውን ኣለዎ ንሰበይቱ ፍቅሩ ንምግላፅ ድማ ሰብኣይ የኢሉ ክሸፋፍኖን ክዓብጦን ኣይግባእን ፍቅሩ ኩሉ ግዜ ክገልፀላ ዝግብኦ እዩ ከምዚ ሰብኣይ ኣይድፈርን ይገለገለ እናበልና ነቲ ፍቅርና ንሃስዮ ከይንኸውን ፍቅሪ ኩሉ ግዜ ርህራሄ ድንጋፄ ከምኡ ድማ ትሕትና እዩ ዝደሊ ንምንታይ ጅግና ኢኻ ንምንታይ ኣብ ሰብ ኢኻ ብዘየገድስ ኣብ ሓዳርካ ኣብ ፍቅርካ ክመፅእ ከሎ ግን ኖርማል ልስሉስ ሰብ ክትከውን ይግባእ so that's very important ወላ ንፍዓት ሰባት ሓደ ግዜ ብድሆት ኾነ ኣብታ ተዓባብያና ሰብኣይ ኩን ከም ሰብኣይ ምሰልና ተባህልና ስለተዓቢ ነቲ ልስልስ ኢልካ ፍቅሪ ናይ ምግላፅ ገለመለ ናይ ጓል ኣንስተይቲ ባህሪ ጌርካ ትወስዶ እዚ ድማ እታ ጓል ጥራይ ከምኡ ክትገብር ዘለዋ ንስኻ ግን ዕትብ ኢልካ ሲሪየስ ክትከውን ዘለካ እዚ ግን እታ ጓል ግዜ ክደክም ስለትኽእል no relationship survives without love of course ሓዳር ብዘይ ፍቅሪ ክንቀሳቀስ ኣይክእልን እዩ መኪና ብዘይ ነዳዲ ክንቀሳቀስ ኣይትኽእልን እያ of course ጅት ሓዳር ብዘይ ፍቅሪ እውን ይንቀሳቀስ እዩ sometimes ግን ዓይነት ምንቅስቃስ ኢና ንዛረቦ ዘለና ገል ጠምጠም እናበልካ ይከውን ጥዑም ምንቅስቃስ ክኸውን ድሕሪ ኮይኑ ሓዳር ፍቅሪ ግድን እዩ ዘድልዮ but most men have attributed the role to women ስለዚ እቲ ናይ ምፍቃር ፍቅሪ ናይ ምግላፅን ምሃብን መብዛሕትኡ ግዜ ትስራሕ ኣብ ሓዳር ናብ ደቂ ኣንስትዮ ዝተወንዘፈ ኮይኑ ይርአ ይብሉና ክኢላታት so but if she has to work to do everything for her relationship to work so እንድሕር ኩሉ እቲ ፍቅሪ ናብኣ ወንዚፍና ኣለና እንታይ ዕላማ እንታይ ክትረክብ ኢላ ክትፅርሳ ብፍላይ ኣብ ምዕቡል ዓለም ተላ ሰሪሓ ንሰውን እኮ እንጌራን ናብራን ክትመርሕ ትኽእል ሰብ እያ ፈልጥ ኢና እዚ ስለዚ እዚ ካብ ኮነ ኩሉ ነገር ናብኣ እንተወዚፍካዮ እንታይ ማለት እዩ ትርጉም ናይ ሰብኣይ ምዃን ሓሪስካ ትመፅኦ የብልካን ጎልጎልካ ትመፅኦ የብልካን ስለዚ ትሰርሕ ክትህሉ ትኽእል ኢኻ እዮ ክህልወካ ኽእል ግን ኣብቲ ገዛ ምሳ ክትዋሳን ምሳ ክትዕልልን ክትሕግዛን ፍቅርካ ክትገልፀላን ካብ ቀደም ንላዕሊ ምክንያቱ ተቀደም ሙሉ መዓልቲ ክደክም ኢሉ ሓመድ መሲሉ ኩሉ ዘድሊ ንገዝኡ እንጨይቱን ማዩን ጎቲቱ ክመፅእ ከሎ መግለፂ ናይ ፍቅሪ እዚ yes ኩሉ ንኽነብሩ ዘድልዮም ኩሉ ደኺሙ ስለ ዘምፅእ ዘሎ ሓደ ዓብይ መግለፂ ናይ ፍቅሪ እዩ ጠሚእካ ከለካ ሰብ ማይ ክበካ ከሎ መግለፂ ናይ ፍቅሪ ጠሚእካ ከለካ ምግቢ ክበካ ከሎ መግለፂ ናይ ፍቅሪ እዩ እዚ ኣብዚ ግዜ እዚ ከምኡ የለን ወላ ስራሕ ተኸድና እውን ትነምፆ ፍልልሲ ጠሚና ይንፈልጥና ምዕቡል ዓለም ፍላይ ብዘይ ኤውሮጳ ገለመለ ጥሜት ኣይፍለጥን እዩ ስለዚ እቲ ዴፊኒሽን እቲ ንገብሮ ዘለና ስራሕ ምስቲ ናይ ዓድና ይወዳደርኒ እዩ ስለዚ ከምቲ ናይ ዓድና ኣዴታትና ነቦታትና ዝገብራሎም ዝነበራ ክብሮትን ገለን ነተን ደቂ ኣንስትዮ ዘለዋ ከምኡ ከይስምዓን ይኽእል እዩ ምክንያቱ ከምኡ ዓይነት ዝምድና ስለ ዘይብሉ እቲ ስራሓት ኣብዚ ማለት እዩ እዚኣ ኩሉ ግዜ ክንዝክራ ይግባእ ማለት እዩ an advice showing love and compassion to your wife or anyone doesn't make you weak ስለዚ ፍቅሪ ምግላፅ ድንጋፀ ምግላፅ ብፍላይ ሰበይትካ ከምኡ ንካልኦት ድኹም ሰብ ኣይገብረካን እዩ ከምቲ ጥንታዊ ኣመለኻኽታ ዕትብ ዝበለ ሰብ ኣይገለ ዝበሃል ዘረባ ንፍቅርካ ሃጓፍ ከይትወሉ
نحدار كهقف كيتولد تنكا. It's okay to project manhood as being strong, but it is never okay for a man not to love his partner soulfully, fervently and wholeheartedly. ስለዚህ ሰብኣይ ሕይል ዝበለ ትርር ዝበለ ክኸውን ፅቡቅ ግን ሰብኣይ ንሰበይቱ ሓያል ኢልካ ፍቅሪ ዘይምግላፅን ኣዕሚቕካ ፍቅርካ ክትገልፅ ዘይምኽኣልን ኣዝዩ ድኻምነትን ፀገምን ከምፅእ ዝኽእል እዩ ይብሉና። Number 3, he deeply respects his wife. ስለዚህ እንታይ ማለት እዩ? ወይ ከነታ ፓርትነር ናቱ መናብርቱ ማለት እዩ። So ሓደ ተራ ኣገዳሲ ተራ ናይ ሰብኣይ ኣብዚ ግዜ እውን ንሰበይቱ ሙሉ ብምሉ ኣዕሚቑ ዘኽብር ነጥቢ እዚ እውን ሓላፍነት ናቱ እዩ። So while many people may have this notion of a man being the head of the family, therefore everyone must respect him. So ሰብኣይ ወላ ቅዱስ መጽሓፍ እውን ርእሲ ስድራ እዩ ወይ ከዓ ኣቦ ናይታ ስድራ እዩ። ስለዚ ክብሪ ይግብኦ እዩ። ነዚ ዝማታእ ሰብ የለን። ኩልና ነቦ ክብሪ ምሃብ ንሰብኣይ ክብሪ ምሃብ ፅቡቅ እዩ። ኩሉ ሰብ ክብሪ ስለ ዘድሊ ሰብኣይ ጥራይ ግን ኣይኮነን ክኽበር ዘለዎ። ሰበይቲ እውን ልክዕ ክትክበር ኣለዋ። ክልተ ንሓትሕዶም ዘኽብሩ እዮም ኣብ ሓዳር ፍቅሪ ክህልዎምን ቀፃልነት ክህልዎምን ዝኽእል። ስለዚ ሰብኣይ ክብረት ይግብኦ፣ ልክዕ ከምኡ ድማ ሰበይቲ ክብረት ይግባእ። ሰብኣይ ነታ ሰበይቲ ከኽብር ኣሎ፣ እታ ሰበይቲ ድማ ሰብኣያ ከተኽብሮ ኣሎ። ኣብ ቅዱስ መጽሓፍ ኣብ ኩሉ መንፈሳዊ መጽሓፍቲ እውን ከምኣ እዮም ዝብሉ። So okay, so don't let go. So ስለዚ ኣነ ሰብኣይ ስለ ዝኾንኩ ፍሉይ ክብሪ ክወሃበኒ ኣሎ ክኽብር የብለይን ትብል ተለኻ እዚኣ ኣስጌጋ እያ። ምክንያቱ ንዓይ ጥራይ ጣዕመኒ ትኸውን ስለ ዘላ። To combat this, both parties need to feel respected and loved. It's not an gender. ስለዚ ንሓደ ፆታ ዝምልከት ኣይኮነ ክብረት ክልቲኦም ማዕረግ ክኽበሩ ዘለዎም እዮም። A man should deeply respect his lady and treat her with dignity and respect. ስለዚ ኩሉ ዝግባኣ ክብርን ዝግባኣ ሓልዮትን ክንኻንን ክገብረላ ይግባእ። Of course, respect is reciprocal. ንሳ ድማ ልክዕ ከምኡ ክብረት ኩሉ ግዜ ዝመላለስ ነገር እዩ። ሰብ ኣመና እንተኽቢርካ ከተኽብሮ እዩ ዝግድደካ። ሓደ ሰብ ኣሎ ክብረት ይብካዮ ዘይኽብር። That's true. ግን ዝበዝሐ ግዜ ክብረት እዩ ዝዕድም። ስለዚ ኩሉ ግዜ እታ ሰበይቲ እውን ንሰብኣያ ኣፀቢቓ ከተኽብሮን ክትሓልየሉን ይግባእ። ንሱ ድማ ከምኡ ብዓፀፋ ክሓልየላን ከኽብራን ይግባእ። That's very important. Number 4, ቁጥሪ 4, he provides and tries his best. Yes, ናይ ቀደም ጥንታዊ ሓላፍነት ናይ ኣቦ ሕጂ እውን ኣይተረፈን። ኣቦ ሕጂ እውን ዘበርክት እኽልን ማይን ኩሉ ከይጠሚ ስድራ ከይጠሚ ከይዓርቕ ኩሉ ነገር ከማልእ ዘለዎ ሕጂ እውን ሓላፍነት ናይ ኣቦ እዩ። ስለዚ ሕቱብ ኣቦ እዚ እውን ሓላፍነት ናቱ እዩ ሕጂ እውን ማለት እዩ። This is clear and widely recognized role. A man should be able to provide in a relationship, but this doesn't rule out the role of a woman to be supportive. ስለዚ yes ሰብኣይ ከበርክት ኣለዎ፣ ኩሉ ነገር ክገብር ኣለዎ፣ ሓላፍነት ናቱ ካብ ቀደም ዝፀንሐ ንብል ኣለና። እዚኣ ግን ኣብዚኣ ከነስተውላላ ዘለና ደቂ ኣንስትዮ እውን ኣብ ምዕቡል ዓለም ስለ ዘለና ብፍላይ ኣብዚ ሕጂ ዘበን ወላ ኣብ ኣፍሪቃ እውን ክኸውን ይኽእል እዩ ሰሪሓ ክትኣቱ ትኽእል እንተኮይና ኣብቲ ሓዳር ማዕርዩ ከተበርክት ናይ ግድን እዩ። ስለዚ ንሰብኣይ ጥራይ ዝተሓዘ ሓደ ግዜ ሰምዖ ኢኻ ክልቲኦም ይሰርሑ መብዛሕትኡ እቲ ወፃኢታት ናይቲ ገዛ ሰብኣይ ዝገብሮ ኖ ክልቲኻ ሼር ክትገብሮ ኣለካ ብሓደ እንተዘይኮይኑ ባንክኻ ማለት እዩ። እዚ ተመኻኺልካ ተደጋጊፍካ እዩ ክኽየድ ዝግብኦ። ኦፍኮርስ ሰብኣይ ገንዘብ ጥራይ ሂቡ ኣብ ሆቴል ከም ዝነብር ክኸውን ኣይግባእን። ክሳተፍ ኣለዎ፣ ክሕግዝ ኣለዎ፣ ክዋሳእ ክኽእል ኣለዎ። I agree with that. ግን እታ ሰበይቲ እውን ኢዳ ክትሕወስ ክትክእል ኣለዋ። እቲ ሓዳር ናይ ክልቲኦም ነገር ሰርሕ ስለ ዘለኹ ነፍሰይ ዝሕግዝ ኦኬ ክትሕግዝ ትኽእል ኢኻ፣ ግን ንሱ እውን እኮ ሰሪሑ ነፍሲ ክሕግዝ ይኽእል ነይሩ እዩ። ንዑ እውን ክትሕግዝ እዩ ኣለኪ፣ ንዑ ዝኸውን ክትገብር ኣለኪ። ነፍሰይ እንተኽኢለ ንዑ ሓገዝ እዩ ዝበሃላ ዘራርባ እውን ኣሎ። ፅቡቕ ኣሎ፣ ግን ሓውሲ ስስዐ ኢኻ ነፍሰይ እንተኽኢለስ ሓገዝ እዩ ንዑ። እንታይ ነፍሰይ እንተኽኢለ ነፍስኺ ምኽኣል ናትካ ሓላፍነት እዩ ኩሉ ግዜ። that's true. ግን ነፍሰይ እንተኽኢለሉስ ንዑ ሓገዝ እዩ ትብል ዘረባሲ ካብኣ ክንሓልፍ ክንክእል ኣለና። ምክንያቱ ነፍስኺ ክትክእል ጥራይ ኣይኮንክን ኣብቲ ሓዳር ዘለኺ ኣብቲ ሓዳር ከተበርክት ኢኺ። ስለዚ ኩሉ ሰብ ነፍሱ ጥራይ ክኽእል ፅቡቕ እንዲ፣ ግን ሓዳር ምስ ገበርካ ግን ኪኑ ሓሊፍካ ንሓዳር ከተበርክት እውን ፅቡቕ ኮይኑ ይስምዓኒ። ስለዚ ካብቲ ዘለና ንሕና እውን ዋላ ሳንቲም እውን ትኹን ደገፍ ንሃቦም እቲ ገንዘብ ንህቦ ኣይኮነን ዝረአ፣ እቲ ተበግሶ እዩ ዝረአ፣ እቲ ሓሳብ እቲ መንፈስ እዩ
زيادة تجنزب هيكون زيادة سلزي ندعرهم وتقبروا له تفتن اللغي مورال كسمع يخليه زبلا زلوا بزح جزية بزحات سبات سلزي الرغب بزح عينة فيدباك سلزي ما تأني كابكم ونقول لسه حق سلزي خليه so all right and then every woman deserves to meet a man at a point in his life سلزي زخونة قال زيادة زي مخرزيان دك نستيا زخونة قال سباي كده اللي خلا كل جزء تعاني سباي كتمت علوها تعاني سباي زقباغ تفلت علوها سباي أبيوتو ودي أبيوتو أجل درجة بس حزلو نعوز خون نهيوتو زخون من جدن تبى سرحن زحزة كتمت كتكل علوها مغنياتو أبوك خون سلزون أبوها أبركاتي تواري نكستراك خون سلزلو نزن تزي جرا بتمرت نزلو جينا زي تدالو مسون دحرت تبلا لا ودخل زي مغرب أي كقدفنيو سلزي نفسهن كيتقولا قال كل جزء كتستوعب كتكل الله عز وجل لمتاي اتي زعبي أدرع أبي عليها سلزور that's very important article تي زقات مجيجا تزعبي أدرع نفتقوا على زور لذي تقول أمانة حلف زبالة إنكاغي كتقبر يقبع كتزهوق مغنياتون كلوا أي قبعان بحالا يعني so okay the fact is a man is often as a failure if it is his wife or girlfriend tending to his every need over time and he just doesn't do anything هذا سباي دخوم ويكا ودو زغط أرماسيو نفسون دليتاتون كاب قالن سيتزركب تخوين نجزيو كتحجزاكا تخليها خاب عد غير كامتيخا كتاب ترقاكا سراح تركب كتحجزاكا نبوري of course زي أجداس نجاري سب بايتو زحز زمن ملوجن قالنا حجزوتو سبنا حجزو زنبر سباي يكونن باي زبلكاكو ملكعتات هلو نفس خاخيل كان خالوت كتكون سلة تخلي مري أم دحر تزقع كاتنا بركين كاكو زياون حدا عبي دخمتها سلزي سباي نخسرح تقالون كتتبابعون كدفعون يقبع مالتي number 5 he leads and takes initiative مرحنة سقمتنا موساد دما تبقسو حلافنت ويكا ترى اللو أبو ويكا سبعي مالتي during situations that need to be dealt with to be dealt immediately it's a man that should step forward and offer to handle the crisis سقامات شقرات بالدهوتات أبزقات من سبعي وتسئلو نتشجر كقدمن كمرحن زخون كقبرن الزون حلافنت ناي سبعي ومزحت جزء تبيتي تقبروني أو يقولي تقبروني أنا ولي لنا سبعي جن الزناتو حلافنت جيرون كوستا لو تجازز زمات زخون حدش نجر نعوب بديو مفتحي كنادن لعلن تحتن كبلن كديتو جيرو ويك حلافنت جيرو كوستا لو People admire men who can readily step forward to handle difficult situations and frown on those who stand back and wait for their women. So كل جزء أنا عاوز جبرة مسبوط كل جزء زمات بدهوتات حفيلهم مفتح قرابة في التنمبر كفيلهم سبيتهم كتفتح لهم نزج بيكون نسب فلذي سبعي بحال نتاجزو كل جزء تخلى كمدما مفتح زدلي مراحي أبنت زخون كون على فلذي yeah very important point yeah كمودة هذا ما some men avoid taking the lead due to fear of criticism سب كي وكاس كي بلني تباهيلو بزح سب حلافنت وسط ويكا تبقصو وسط ايدلنيو سلازي ازي دما حركة بتحاساي كفال نايتي واتيو a man should say I will handle it and seek solutions to the problem at hand ساقام كاقاتم كله مفتحي زنادي اللو خويلو حافيلو ساقام مفتحي زنادي قداما ياكال كخوني قبا انتاين مالتناي بخالا زراربا ترى ناي سباي ستيل كم قدمو اللو ولا نايتا سبيتي ترى حف زبالن تخونه كابتناي قرمناي كشنا ناي ገለን ዝነበረት ሎሚ ማዕረሰብ ኣይክት ጎይ ትኸል ያዝ ማለት ግን ሰብኣይ ንኢሱ ተራ ቦታ የብሉ ማለት ኣይኮነን ክንጥንቃ ክንከላልና ብፍላይ ኣብቲ ሲስተም ዝድገፍ ሰብ ኩሉ ግዜ ታጓልን ሰይቲ ሰብኣይ ስለዘይ በርክት ወይ ገለመለ ከተቆናጽበ ትኸል ያቆሙን ሰብኣይ ወላ ሓንቲ ዘበርክቶ ይብለኝ ክብል ኸል ኖ ሰብኣይ ናቱ ኣበርክቶ በዚ ንብሎ ጸናሕና ገይሩ ከምቲ ናይ ቀደም أبون كلاس نيتا كفال نيتا جزان كونالو زدما أب كل عبرة تبزر زلوا أبو كما بعكس أنت زي جيرو تستدرك قصلا يكلني ولا سلام انتاي مليون زي تتاقوال بوتاني أبو بجنزب كنت كوي تخلني إذا أبو كما أبو أدي كما أدي أكتن در جير كاي تحدار كم حدار قصل زخيل سلازي إذا دما جزء لنا بدوتات مبدا
كحجزنا زخلي زبل كويا انت فتيهم لايك أبوا نابحوهم حفتهم حلفوا كحجزهم سلزخل كم دما كم وترو ناتكم ريتو ناتكم حساب كم دما ناتكم توسخ يدلكم فيدباك ويكام التبابع غالاتكم كومنت سكشن كتبيكمي كم وترو لهم فيديو بزودي لهم أبقى على رأسي أبحث يرجزيك ساب من رخب دحن كونوا بلكم سسرنايو